بهاجر رواندا إيرتراويان أو فرتي كبابتي 93 مليون دولار أبز تفلالية تكالات بموفارم أبتا هاجر وفري كابز كايدو زيغاتات وصعي مسقداموت 10 تسريعهم أبشامناي درجات تقميط مهلاوم تقليصو جا أفريقيا دما أب رواندا زبزح وفري زغبرو أفريقاويان زيغاتات أب قداماي درجة نيجيرياويان كقمطن كلو أب كلاي درجة إيرتراويان أب سالساي درجة دما إثيوبياويان تقميطم አለው ወፍሪ ናይጄሪያውያን መብዛሕትኡ بعبيت تكالات مالت كم بانكتاتن ناي تكنولوجي تكالاتن كم زخونه زتገልጽ ኮይኑ ናይ ኤርትራውያን ወፍርግን በተራ ኣብ ስደት ዝርከቡ ኤርትራውያን ምዃኑ ተገሊጹ ናይ ኢትዮጵያውያን ድማ ገለ ክፋሉ ብመንግስቲ ገለ ክፋሉ ድማ በተራ ኣብ ስደት ዝርከቡ ኢትዮጵያውያን ምዃኑ እውን ተሓቢሩላ መሰረት ወፂ ዘሎ ጸብጻብ ድማ ናይጄሪያውያን ኣብ ሩዋንዳ 313 ሚሊዮን ዶላር ወፍሪ ክገብሩ ከለው ኤርትራውያን 93.5 ሚሊዮን ዶላር ቦጋን ኤርትራውያን ድማ እቲ ወፍሪ ብሙሉ በመንገዲ ኣብ ስደት ዝርከቡ ኤርትራውያን ዝተገብረ ከም ዝኾነን መብዛሕትኡ ድማ ኣብ ሆቴላት ኣብያተ ቤት መግቢ መዛናግዒታትን ናይ ትምህርቲ ማዕከላትን ዘተኮረ ከም ዝኾነ